أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، ثم الصلاة والسلام على شفيع المذنبين حبيب إله العالمين أبي القاسم المصطفى محمد والصلاة والسلام والتحية والإكرام على وزيره ووصيه وخليفته بلا فصل أمير المؤمنين وعلى آله الأطيبين الأطهرين لا سيما بقية الله في الأرضين واللعن الدائم على أعدائهم أجمعين. خدایا دا اللہ تو دیشنو باندے لاؤنا کوئی دے وبعد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان للحسین فی قلوب المؤمنین لحرارة لا تبرد ابدا وآواز بلند صلوات اجازت رکھو دوستانو خبر شروع کو عرض خدمت دادے دوستان عزیز زن سر ہم سوچ کو اپنے زکوں میں خبری میں بسم اللہ ہو وہ ذہن کی مخبرہ دار رہا بسم اللہ تو جی جملی نہ ہو کم سا الحمدللہ اول محرم نہ تا سکول غیر مند ازادار دی خرو علی دین اور دنور و علماء و فضلاؤں بیانات نہ مستفید کیے کو الحمدللہ تھا سخر و ماتمون و حکم اولا درنا قبول کا دادی نو حرم و تیری دوشو مجلسو نہ وشو جلسو نہ وشو خط اکرینو نہ دواری دو جلسے دواری دے توجہ مدیو رو اور سوال در مادا دی سو آیا دی خبری باندی مو سوچ وکو سو آخر دا محرم راشی کاروباری سڑی دا خود کاروبار پوئی جی سو خوی آیا ہوگا دکاندار سڑی دا خود دکان پوئی جی روزگار والا دا خود نوکری پوئی جی حق بجانب یا کما سر تائید لے او نہ ہوگا قسم فخرے اگ اوری تے مو باندے تیرے شوی تیری کی دو چا بیمار دو بیماری پویر شی تکلیف باندے انسان نہ پوئی گی نقصان باندے انسان نہ پوئی گی بل سب تو خواند میں سارے نہ پوئی گی چا کون خواند حسین ماتام کے رہے دیوری تو کتا تا کچوک دے چکر تا بوزی پا چکر نہ پوئیے گی پا خور و خوراک و پٹی کالو نہ پوئیے گی اندر دوستان دے سوچ خبر ادا دے اب زمین در نرمدی باندی خبر ہوں گا آخر دی محرم نبو کا میلاو سے شکر دی توجہ نونا کرو اندی خبری نبو کوشش کو ہم دماغ نن خبر اتنا نن موضوع کو اندی سوال نن برخی گردش کو گئی اور دتا خدمت کے وقل گل ہائے عقیدت پیش کو امید لرم سے صاف و بسائے
سوال کرنا چاہتے ہو، بیمار آرام پر خلق، بوڑھا خپل بستر پر خلق، نوجوان خپل تعلیم تربیت پر خلق، کاروباری خپل روزگار پر خلق، غرض داد ہر زندگی ہر شعبے سب تعلق لرون کی ہر مدت خپل ہر سفری خلو غم تم کی چین استو راز آداری کی شریک شو آرام پر خشپے جلوسو میں رو گولی ترون پر خلو مردمون دو سوچ خبر ادا دے دوستی ندی مو ہر سفری گلو خود حسین مردم ہویا
سدي ما تم نا دس سي سما تم لي لي بي سقطا دي دما واد واس بن بوي توجو يس اتمن ما توجو كا خبر تبا اهل بيت مت امام نو ويلو تقارو بارو نا قربان كو خو حسين فرينا لسنا خبي قربان كو ويا دریا میں مرحلی کی ہوئی لوں سے سارو ناو قربان کو حسین پرین اگلو بس معلوم آداشا کاروبار دولت پیسہ کی سارے قوم مضبوط بھی کہوں انگوں کم قوم سارا دولت بھی فائننشلی سے کم قوم مضبوط بھی لد دنیا کے طاقتور بل لے جی گا آونا کو کوک اندر سے نہیں دوستا رجا سارا پیسہ نہیں اما قوم من مخ کی نکسر اسرائیل سارا ایمان نشتا زالت ور سارا دے چکا در طول عرب ور دبر خیلی دولت دی و قوم دی طاقت شہر امام دیئی چا دولت قربان مان لسون اخری چا دی چاہ سام سکری خدا سڑے زوجوار دے گا کہ لسون اخری پریوی چا خیال مان دی سڑی زور شتا نیشتا کان چاہ سڑی ریروی چا خیال مان غنا دوار چوکلی کے ڈاری گی نا خب آدماش خبی تھی نظرے خود سکور کے ساڑی دیروی چوک وردہ نہیں آئی چدا بار سڑے خنی کو کار سڑے خود ستنہاوی کلی کے وڑو کے کٹاو باندے رو باچے غلط ہو نہیں ہے بس معلومی کی داد سے دولتنا داد قوم سرمایہ بللے شی لسون اخوے تندرس جسمونا داد قوم سرمایہ بللے شی سارونا دیر بھی ساڑی دیر بھی افرادی قوت دیر بھی دا دا قوم دا ملت سرمایہ بللیشی لفظ بادائی کم خلق ریائی چا دولت کی طاقت دے سوال کون کمٹر کی پوئیے گے خلق ریائی چا لسون اخبری ساموی نو دا طاقت دے خلق ریائی چا سارونا دیر بھی افرادی دیر بھی نو دا طاقت دے ہو امامان ریائی چا نا دولت دے نری خیر دے لسون اخبری دے پریشی خیر دے ساری دے قربان شی خیر دے زکا چا اصل طاقت و قوت دانگ دے شیعہ اصل طاقت و حسین مطاب دے دی ماتاو نا زد نکویے گو خویو خیر مرئی اور خیر محسوس ہوئی کے سوا دی ماتاو نا دا ماتا دستی چمی لگی کی سقامات دولتو نا نشی رفتا ولی دی مردان دی ازاداری نا در شیعہ و بدر سیتا ملوی گی سقامات افرادی قوت کی نا ملوی گی دی مردان نا در خوی اجزد ملوی گی خبر اجزد مارا اگدا کام ازاد مانو یاد و سبا ازاداری نا حسین در سیلوی طاقت در سیلوی حمد در سیلوی جرعت روی گئی یا انسان فیل پبیری ملائی ساری تا جان تنہا نمانی قرار کو خبر آتی رہا تن سنے ہونا خبر ہونا یا نارے حیدوی یا ازاداری سید و شہداء کی سنی دسی شیونون اشتا وارا فرمائش و فرمان رسول منان نبی پاک لیے اینا سری ہونے اور رفتہ بریوی اینا للحسین فی قلوب المؤمنین لحرارتن لا تبرد ابدا نبی پاک لیے اینا عبارت اخرى اینا لقتل الحسین آؤ سادہ ترجمہ مفہوم ہی دارے نبی پاک لیے اینا آؤ دنیا خالقو آؤ آزادی پسی سارف خسار و خالقو آؤ دینداری متلاشی خالقو یاد وسطو دنیا کی بسی و ناماش دارے غنامہ خدا دا حسین دے دا حسین نامی کی دسی طاقت یہ خیر دے حسین نامی کی دسی کو چور حق کے نہ آدے دا حسین نامی کی دسی کو جوس و جذبہ نامی کی دا حسین دسی زشتا توجہ کریں ہوں
سموگل دوستان دیا تھی تو حسین نام شخصیت والا حسین نام حسی بزرگ حسین نام وجود مقدس دا حسین دا خبر نہ کہو سب حسین وجود سورا برکتی رہی دا حسین وجود سورا غیرتی رہی اللہ اکبر اللہ اکبر
من قبر سلا کی رشی خانو پارا سپیشل گفت خدای تاسو دا رسول اللہ کی پورے حسین نے سر سرا
حسین خدایر سے بھی خدا کو کردون کی لجون کی پورے ستا حسین نظر آوا ہوں سازر میں صرف 8-10 منٹ پاتی جدی کہ خبر مکمل کو اور علی دمال کا سر دتا نبی امام زمان تا حدیات بلند صلوات پیش کا اللہ کتاب نہ ہو مثال زرد پیش کو حسین سر کی طاقت عطا کر اجازت رکھو حسین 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 کی انسان کو بہت ہی ظلمات ہوئے بیگم شاید آپ بیگم ہی وجہ کی مگر تیرا تھا خود تا سلمت کے لیے دوبارہ تیروں لگتے جذبہ اور لگتے ایمان کا سرش سبھی کونے کو بڑھو تاریخ نکلی تھی دوستوں نے آدھی اتنا آگا خالق آگا مر گئی آگا خواگا اور وفادار مر گئی ہے حسین تو کم حسین زن سر آواز کی تا خبر اندر جسے زن پیش رہوں گے وہ دلی وزارت کا گیا موقع ملا اور شوریا تو بدلی قومی مشاہ اور صرف کی بنیاد دے اسے چیز لما میں خبری میں پیش ہوں امام حسین صاحب سے کم مر گئی لگل لسم شپے نہ مخ کے پورے چلی اور کے دورہ کمزوری و دورہ سغاد بخبل و قوة دریدے نشنگا تو جو مونہ کا یاد ہے تسی دسی بودھا دان خواب کی وہ پاگر سوئی نماز حسین واقعہ اور لگی تاریشان در قدر اکنس ایمان بخازائش خبر اپویر نکی حسین تا خات ملی گئی اویر کو منہ دیو نو غلط طاقت کی اچھلت کرتا اب اس بیانوں کے لئے حسین کی بسوئی نماز حضرت بوریر بوریر ابن خزیر پورا نماز بوریر ابن خزیر حمدانی شعراء و زنی محسین کو بھی کریشتا حضرت بوریر آب اس قید دوستانی عزیز صداد علی مولا زمانے کے صفین کے پخار آگا لے رہے ہیں اور جو مدیوں تو علی مولا زمانے کے دوانائی کو جہان پخیر آگا لے جنگ جمل کی جنگ مہروان کے اور جنگ صفین کے پخیر آگا لے تو علی سمائی 40 ہجری کے دوانا شہادت ہو 40 سے 50 سے 60 قریباً کوئی 32-33 سال مذہب بارا 22-23 سال قبل یو سڑے صدو حلیث پر ہی باتے ہو ستا سنا فکرنا کون 22-23 سال بعد بگا سڑے جو رکھا مزور ہے شوے بڑھاوے شوے ہو گا نا معلومہ خبر ہے ماں پھولا خبر ہے او قسم فقلے ہی ذکر کربلا کا برے رابط ہے بڑھاؤ کمزور ہے ناقوانا ہو اصحابی راز کی نبلا نہ تکیرے کے قبرے والا او قسم پہنے تاریخ کونسا نبی زمان دما پیٹ کے پرے گا اس شب عاشور حسین قبل خیمے کے چینہ والے ہو زغی خیمے نہ ہو رہے روطل ہے دے ند الارضی کی ند تگی اللہ دل اسن ریز شو دل سفنا دل شو گا تک شجاعت واو اجازت کرنا ہمارا وقت ما تمام شو اجازت دی واو دل اسن ریز شو دیکھنو سفنا جوڑ کو حسین ہم پر سفنا جوڑ کو اسن وقت دی گام کرے جو اس پورا قرار قرار بند گورے رحمدانی راول حبیب کا تاتا دیا ہی حبیبا سپنگیر ہے زائیوں سپنگیر ہے تانیے صد علی غلام تد حسین غلام حبیبا فاخد نبی رضا سارا حسین کا تکلیف نبی کو حسین تبویو جب عباس اکبار قاسم میدان ترو نبا سے سیرو دردواز پنگیری دیخنو تا بریگ دا حبیبا رضایو نبی تاریخ جوڑ کو پتی سپینو گیریو حسین کا شواز کے واخلو جنت کے نہ حسین
حبیبہ ربا صاحب ربا صاحب دور پلاس کا چروز میدان تھا صدا کول لخلار در تکتیب تر بیتر نکام سارا مرحبی غلام اونا گو رہے ہیں حبیب دور در یہی بیٹ پر مپا کرے ارچان صدقی جب بے اظہار ہو وہ آز ایمان در تازہ شی قرآن و حبیب اربا اسیان و مانگ سوارے بھی دور ایلاسو کی نولی دی جذبے سارا روان دی یک ایک بادشاہ کربلا و ماندستر ابریوا کے حسین و ارتمخ آمخ و دلیل ہے اشارہ ہوگا کہ تو اسی دا تو اسی گیری نہ ہوگی تو سائم زورتا ہی الفاظ نما دی ترجمانی دا کتاب بادشاہ دورتا ہی لئی حبیبہ بوریرہ صد اپنیے کو بیگا ما خام نہ تر ستا دس سے چمیلا ہو شوی دی بلکل سے انکار نہ کو مندورا زور در بمیلا ہو دی مندورا طاقت و قوت لاؤ گا تو صد اپنیے کو در کربلا گاٹا سار بچی دل کے نگے کربلا جنگ اگر نسار پر بنا ہو کی دی حسین دبتا ہو کم نیشتا اجازت نیشتا و پس رستان باتیل ناخاص دا حکم دا امام دو برے رسول شد و ایز یو وقت راقل مولا تا پیلا راقل لسون امر دونیل مولا اس کو اجازت راکا کم اکسا دیکھنا گرے پیگرون اگئی اجازت راکا چا حسن میں دانتا دی خلق اللہ سبا کرتا حسین اجازت ویر کو تمہوں وقتوں کا ماتیر شو شماس کرو دونے نہیں وہ کسان کو ہے اس بوریر کلا ہوا تو بوریر یہ کئی بطورہ جان سارا رخص کی دے آگی کیوے تورے سارا بوریر دسے جوش سارا ہوا کلا آگا جوش خواہ دیو ٹکے قیمتی دے ورگے کلا بوریر خیمون رو ہوا تو کم جان ساری رو رو ہنگاوی لوگ سکون تو سمسما کئی ماتام کی ناس دوئی کم دردہ ٹکے کم معمولی ٹکے نہ دے انو دی سار تو دیر چو ملا بی کی آگا چو چو بوریر و حبیب کا ملا بی کی آئیس دی یہی بوریر قرار بندی خیمادان رو ہوا تو جان ساری رو رو بندہ ٹکے دولو یا حسین یا حسین یا حسین بوریر رومت الحمد ہے مبلنا کسام کو خودے تاریخ نکلی دی بوریر رو تلے میں شوق دو رتا کرانی شرا سبا بوریر تو مخاما خود علی شوق دو رتا شکر علی حضرت بوریر حمد علی آواز شروع اقترب منی یا قتلت اولاد بدری گیر اقترب منی یا قتلت اولاد امیر المومنین اقترب منی یا قتلت اولاد رسول رب العالمین عید علی دا اولاد قاتلان و لبن صغیر راشو اگر رسول فلاد بچی و قاتلان و ترجمال تاکام تخزرد ولی کی دفر یاد ہوگا وادا حسین وارو وارو بچی و تر سبونی پی ہو نسگیر راشو اصو تو پیگرونہ کرو لوزر در تسبین گیر رو اتلے ہو فیلی نو دا ریکو دا رو چا صدر سر جان کرو قسم سے چوب تاپڑا نیشتا چبا دا قرآن سبین گیری مختا ہو دا ری سنگی بو بدا ری نو چا چار زڑ کے حسین وی خد قبر و مکمل کن خیر ایسا بوریر حمادانی زرور اتان شو دیر آوازون ایو کو خوچوک تا بوریر حمادانی تا مخامخ نرس مجبور ہو کر بوریر حمادانی آس تا فاوی کا روان شو حملہ ایو کلا حملہ ایو را شدید آوا چا بوریر کلا قلب توجہ دوستان یزید دلاختر تا سمعلومیو چا دری حصے دری یو یمین یو یسار یو قلب رشد یو رائٹ وین یو لیفٹ وین یو مین مرکز اس حضرت بریر آس پر واچہ ہو لوگا میدان کی قسم پخلے اس دیخنت کی طرح کوئلار لوگا پا گچ وقت فلو سب پا گچ ورمات شو گچ نا اسی طرف تکی تھی تو ٹھول لشکر اتنا
ইত্তর ইথল উথল কি চটনা বরের দে চালে উয়ে তু জাহান্নাম তে ওয়া রাসূল আখিরি কি বরে আর ওদাই দ অন ওম হাজ দ অন ওম ওর চি মান সি ওদাই আওয়াজ ইও বোচ ইও খোরা শো ন চনন দর তো খায়ম তো হুসাইন মা তো বিগাশ পে চরা করি ইও খোরা শিরাশ তো কাসান রাদুল মতি ইও মালাউন ইয়াজিদ নমিদো خدایا میں لعنت ہو یزید ابن معقل میم عین قاف نقطہ والا قاف لام یزید ابن معقل دملمون اور درور درو تیجنی گستاخی خبری بولیار احمد علی صاحب کے بولیار دور قیئی زملمون پیغلونا اور غلطی خبری من ہو کل تکات لاری گزار ہوتا جو حد لاری گزار ہوتا تو جنہ یہ زسپنگی رہے ہوں تو پالوان یہ زمزور رہے ہوں تا دعا کس میں اسلحہ روڑی میں مصر یہ کئی وقت رہا رہے تا جنگ و تسنگار کرے دی مصر این سے نیشتا ما جان و حفاظت دے پارا دا حسین مینا را خستی ہے ہم دا ہوگا قدم و آخر ایتا بریر خدیر تا لسونا حس کری دی خبر اتنانی روش و ختمہ مکم قرآن لسنا آس کری دی دعا دا کئی غملون حملہ ہوگا قسم فقدے کس اصد بار بار دا کہے لگا کون سپنگی رہن دے سڑیب العمران دے ناتوان آن دے پیمار آن دے خدا سڑی دا آسان اتامی دے خوچیدل آسان کار دا دے گا قوا اور اصد اچاد رنگ حسین لی گا تنہ بچہ جوڑشی ہو سیوا ہوا یزیر دے نماغت ملون خپل شاکران خپل کوشش ہو کو تزدی باندھی یوں گزار وکم اور دیتا نقصان ہوئے پا کا سم پخلے ایتا آس باندھے ناس تو سپنگی ہے گو رہے دورا چپت انداز کی پوزیشن بادان کرے چکن جان بچ کرے اور یہ جانی اردویخ میں رہے کابلوں کی جخت کرے غاخون اختل مانزو کی رہ جخت کرے یہ جانی آواز ہو کو چلی یار علی دا علی نامی آواز بچے زور ہو نتینا پڑھ کی دونی دورا ناس میں اخلاص ہشوا تو جملو کرنا اجازت وارم کنی ٹیم کما دیا دیا قسم پکڑے راوی دیا ہی مصدر کے بڑا والی سو دل علی نامے سارا بریر آو بچو اللہ سو آو آو روڈا اللہ سو کی دورا زور ہو تیزد علی نامی سارا آوائیوں گزاروئے تو بس اللہ پہلوان تو زین دین نشو ہے بس ماں کے پرے ہوگی بریر خبال عدد دور دستا فریق لگا آس مرا پوچھ کر بریر خبال عدد دور اور نارا خستا تو مان فماسو کے خواہ خالی سار کے خواہ لہرگی بکان دے پرے گڑی بھی گا کمی کام سادر کا پیشکان قسم کی زدہ بار ہم سلک بزڑے یاد کام کام مظلومیت اس فلز ہے کہ دینا کی شجاعتا نن پیشکان لیکن کلا کلا دسی یق لرگے بھی گا ستور ترتبر واچے ترتبر دور کی خاک شکا شمیدی دسی بیاد سا خاک شی بیاد سا کہے تھا بیاد سی سو چھٹکے بھی کہے زور سا چکوی کہے سما کا در تب اخلاص شیگا اور ٹکی دوئیے کہ ماں کو خبال خان کے خبر اگر تا تیرا کا جار مشن راوی دی یا ماں خطیر اس طرح کے غرا والے زوروار زور سارا گزار دا بوریر دس زور صدقم ماس ہو کے دا بوریر تو را خاخا دے ایوان چھت کر دے تا تو را دنخلا سی گی بلا چھت کر دے تا تو را دنخلا سی گی بلکہ نماز رد دس ہی گئی چھت تو رے موردہ آواز کرے بھی بوریر ملعون ول یبل ملعون رب دل گورے تش لاس تو سڑی سرا نیزا غر من دا کا زبرے پر حملہ ہو گیا کسا عزت منو کا ہوئی ہے عزت سی ہے ہم جان پر شمع گورے فارم دا ملعون مخبل جائے پر تش لاس گورے حمد امی مخرطاو کرو دورا دور ریپلیشن اور دورا سر دورا چپک انداز کی
رواج آورد قسم کی تعریف دی گئی بولن اور تھا یہ اخبار دغن نجسی سینے باندې چے خلا غت سار من چات کو بولن اور تکش لاس کی ضرور انیشا خو بولن یک ایم امید د خپل زور اور لاس وین کلا ملون دوبارا سار چات نہ کړل یو د پاس پال دیو د پاس پال ټولی سندی کو اس بابا زدی دوران کی تلتیخنا فوج کے حلگنا دے تو سی عجیب حیران کی خدایا عجیب میں کار دے تسپینگی رہ دو رہ زوراوار دے کہ عباس رہ زی تو رہ زوراوار قاتل رہ لنش علی اکبر رہ زی غاب زوراوار خلق ہوتا حیران کی خواب ہو رہے ہیں قسم دی ایز اخراوی دی ای ایز ماہ کتنے ساز و شمر و حرملا دا دول ملونان و پریشان آگ و اختی ولی دو سو بوریر کل دیخنا و ایلو غو اختی خوفت جوش کے ہوگا ای و ملون مخنا چوک را دلین شروع سو گزار کرے بے سچنا سو قسم و حملہ وکڑا بوریر لگیا دی دلی وی سنگے ماتے گڑی دی پسینے ناس دے رستا نیو ملون را دا نیزے دسی گزاری وکڑا دے سنیزا پوش سنا داخل شو کو سینے ضرورت اللہ خلے آسان ابھی ہو خلے آسان قسم خلے ابھی دیئے انسا حیران ہوں اور تقدیش ہوں سدور سورور سور سا سینے سینہ چیت کے ہوئے کب دبوریر سینہ زخمیش والا لیزے اللہ اکبر لفظ باندې نه پوهېږم څه صدا ته دی شي دغه د سې کیفیت سره خورا زور سره گزار باندې قسم دې زموږ د حیران وو څو ګورې دا دور زور در کچته نه ملاو شو دور تکال در کچته نه ملاو شو څه بجای دې دې څه دې میزه زور سره د سې زخم سره ته وته کې کې څه تلیر شي دې نه قسم خو دې ته اخیره مدارې دې څه کله ګورې زخم مو خوړل نو په خندا شو دې ګورې وخم خبری ہوئے لئے وہ خاندی قدی خاندیدل و راز پیگانے حضرت بوریر کے افشا کرے بوریر کو بھی لگی ایچا خان کم دچکا چگمہ وچو شندو تب علی دن کاؤ سر جامنے والے ہوئے اللہ اکبر بس کے انہوں مٹیر ٹیم واپس کنے ہم خبار سے دتا حسمت موت کو تاؤں من دتا خودم از فاز دتا دارے در حسین پور نہ طاقت کی اصاف در حسین پور نہ جرعت کی اصاف اور یہ اٹھا کہتا ہوں کیا بدلی وضاحت کیا تھا یہ اچھے بل داستا تھا حسین ماتام نہ وفاداریز دا کا بدلی وضاحت پر کون انشاءاللہ کیا ہوتا حیران دشی انسان ہے حیران دشی خیر عورت کے قسم کو مدرسل سے تاریخ قسم کو حیران دے نبے ہزار لحکر کے پشکل انسانان و حسین سارا وفا نہ دے گڑی پشکل انسانان و وفا نہ دے گڑی وہ قسم کو مدرسل پشکل جنور و حسین سارا وفا کڑی دے ذکر نہیں ہوں تب ذکران نے کر دیے ذکر بلا کی تو حسین چوک نہ ہوں کر بلا کی قسم خودے صرف تب حسین دفاع نہ تب حسین رجاران چوک نہ ہوں کر بلا کی حسین جڑلے ہوا مردان ہو دی حسین جڑلے جنگل جناور حیوانا ہو دی تصالح او کی دو زہرا بی بی تو سمال تمیش کے کہ یہ زمین ہے سر ہویا یا حسین ولما بندے چھنا نہیں ازادا بندے ازادا تماشا مت کرو مت ہم کرو مت ہم اور ماں دے کہو ویلو کہ حسین باندې ماتا ایا امام نے حسین دے یوں زمیندار دے ظاہرا عبداللہ نبی
کی وورے پنچا پمٹ روان دی کربلا عظمت کی طرح ہو او دا زمیدار دی ای چنن کربلا ترناوتم سرناوتم نن دا مشکو انبر نا خیستا خوشکو مسنگو تارا بلد زرک حیران شو خدایا دا دا چشی بوئی دے دا دا چشی خوش بوئی دے چا دی سہرا کے دی سہرا کے بسی خوش خوشبو پرشان دے دی چا دی خوشبو بسی رو روان شو حی ارمان دا حسین بھی دی خوشبو بسی رو روان شو ای بڑتی لے تا ای بہو چاک دی تا وقت تا مم کردلو خوشبو بلو نو نانا راتل جنی بلو نا پرنجنی تال والی اخیدی غزی نا خوشبو راتل گلستان سہرا کے تال والی چمن بلون اپنا
اور اباسی عمر اور ہمت نہ لگا اباسی چار مشوں عبداللہ تو ورتا یہی خمالا ما خوب میشم تے خو اس مدویام سوال دادی مولا تا مزارے ویلی رغل ہے نبدتی جان قربان کو مولا تا سماجی رگا چکے سادے کی چپڑے حلم نہ آواز راغ عبداللہ تا مزارے رغل ہے نبی تا مسکڑی خود بابا دستے Sure.